اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حیدر ولاگ نورت نی ایک نویں ویڈیو گھن کے جی تساں نا دوست اور تساں نا بھرا اشتیاق حیدر بھراواں نی خدمت وچ حاضر ہے۔ دوستو، اج نی جیڑی ویڈیو جی، یہ رائپر بائنڈر نے حوالے نال ہے کہ جیڑے نویں رائپر بائنڈر آئے ہوئے ہیں، انہاں نی پرفارمنس کیسی، اور اج جیڑا رائپر بائنڈر ہے، اس نی کمپنی جیڑی، وہ ہے جی مغل شبیر ڈسکا۔ ڈسکے آلنی جی، مغل شبیر آلنی ریپر ہے، ریپر بائنڈر۔ تے اس نی ویڈیو میں دوستاں نال شیئر کرنا، اور ماڑے جس دوست ویڈیو بھیجی، انہاں خود مشین گھدی وے جی، چکوال نا ایریا ڈھوک ہمب اگے، اور ان مشین چلانے پین جی پنڈ دادن خان، اور میں انہاں نا نمبر بھی اتے دیساں کہ دوست اے نہ آکھن کہ شاید کوئی گل جھوٹی۔ تے بالکل انہاں نے اپنی، بلکہ جیڑی انہاں ویڈیو بھیجی، اس وچ انہاں آپ بھی دسینے پین، اور جیڑی ایک دو چیزاں نی کمی بیشی ہے، وہ انہاں دسینے پین جی خود۔ تے دوست پوری ویڈیو ویکھسن اور دوستاں پتہ لگسی کہ جی ریپر بائنڈر نی پرفارمنس جیسی جیڑی مغل شبیر آلنی وہ کیسی۔ تے ریکویسٹ ای ہے کرساں کہ جیڑا میرا چینل ہے دوستو، ای حیدر ولاگز نورت، اساں ضرور سبسکرائب کرو، کیونکہ دوستو اس وچ تساں بڑی اچھی اچھی معلومات ملنیاں ہونیاں۔ اور جیڑے ساڑے زمیندار بھرا ہن، دوست ہن، ٹریکٹر والے دوست ہن، انہاں واسطے بہت ہی اچھی اچھی معلومات میں کوشش کرنا کہ دیونی نی۔ تے ہن کیونکہ گندم نے دن ہن، اس واسطے میں ای ان ویڈیو جیڑا او میں دوستاں نال شیئر کرنا پیاں تاکہ دوستاں صحیح کلیئر ہو ونجے کہ کیڑا کیڑا رائپر بائنڈر کتنا اچھا چلنا پیا یا اس وچ کیڑے کیڑے نقص ہن۔ تے اس واسطے جی ای میں ویڈیو دوستاں نال شیئر کرنا پیاں، اور دوست ضرور پوری ویڈیو ویکھنی، اور ویڈیو پسند آوے تو لائک کر دیونا، اور چینل نا ضرور سبسکرائب کرنا۔ تے ہن اگے جناب دوست ویڈیو ویکھسن، تے تساں نا بھرا منگنا جی اجازت۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔ ویڈیو اگے ہن پوری ویکھنی جی۔ السلام علیکم، کیا حال ہے ساریاں سنگیاں بیلیاں نا؟ امید کرنا ٹھیک ہوسو۔ جناب، مغل شبیر آلیاں نا ریپر ہے، 2023 ماڈل، پرفارمنس چیک کرو۔ 2023 ماڈل۔ اے جناب، کٹائی ہو رہی ہے مشین نی، بنیاں آلی جگہ وے، تے تھوڑی جی اچی نیوی ہو جانی ہے مشین۔ باقی پرفارمنس چیک کرو، گڈی سوہنی بن رہی ہے۔ اے ہے چار سیاڑ بننی ہے، پہلے چار سیاڑ۔ ہن اے اچا نیواں ہویا لیول فی الحال۔ بنی ہے مٹی چاڑ کے نال ریپر۔ جناب، ہن تساں کی گڈی نے ڈرائیور نال گل کرانے آں، انہاں کو پچھنے آں بھئی کی اج پرفارمنس دے رہی ہے مشین۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک۔ جناب، تساں مشین چلانے ہو پے مغل شبیر آلی؟ جی، جی۔ تے کیڑی جگہ نے ہو؟ کتنی کٹائی کیتی ہے؟ 10 ایکڑ ہے۔ جی۔ کیا سمجھنے ہو کہ پرفارمنس کی دتی ہے مشین نے؟ ٹھیک ہے، بس کچرا مٹھا پونا۔ ٹھیک ہے۔ تے اور اس تو علاوہ کیا بہتری کرنی چاہیے نا کہ؟ کچرا ٹپ چھوڑو نا تے ٹھیک ہی ہے۔ ٹھیک ہو گیا۔ تے اس تو علاوہ اور؟ وہ فی الحال ٹھیک ہی جا رہی ہے جی بس۔ بلیڈ پورا ہونا چاہیے نا میں؟ ہاں، بلیڈ پورا ہونا چاہیے۔ کٹائی پوری ہونی چاہیے، چار سیاڑ بننی ہے۔ ہاں۔ چلو، چلو ٹھیک ہو گیا جی، تساں کٹائی کرو۔ تے مزید ویڈیو تساں نی ہور اگلی بنانے آں۔ جناب، وہ دوسری گل اے ہے کہ مغل شبیر والے تھوڑی بہتری کرنی چاہینی ہے اس نے چ، کہ جیڑی اے جگہ آ نا، اتھے اگے کنک چلی جانی ہے، وچ پھسا کننا میں کنک۔ اس جگہ تے گراریاں ہونیاں چاہینیاں نا، اے چین بار بار ترٹ جانا میں۔ اس جگہ گراری نی سسٹم کوئی کرن، کیوں جے گندم اچھنی ہے، چیک کرو تساں، کنک اچھنی ہے پیسنے تے، تے پھسا کننا دستی چین تروڑ چھوڑنا۔ اس میں بہتری اچھنی چاہینی ہے۔ اس تو بعد اے جیڑا باکس لگیا ہوا ہے دھاگے والا، اس نے چ کوئی تبدیلی کرو نے، دھاگے نے چیک کرو بھئی اے جگاڑ ہی لگیا ہوا ہے۔ کونی اے پتہ تساں دیہاڑے 10 ہونے سیزن نے، تے جے بندہ اسے ٹھیک کرانا رہے تے پئیاں پوریاں۔ اے چیک کرو، اے بالکل ایڑے جڑے نے لاک جی۔ دوسری سائیڈ والا ترٹیا ہوا ہے۔ اے جے ٹوٹل 2 دن ہوئے مشین چلائے ہیں۔ تے